يا من بدا جمالك من كل ما بدا، بعدا ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. سبحان اللہ۔ لجپال اقبال کمال ہووی، اے لڄ پرور لڄپالا، تیکوں رب اکبر محبوب بݨائے، سرور مخدوم نرالا۔ من ڳالھ اساں بے حالیاں دی، سوہݨا چن مطلب دا لالا، عذاب قبر وچ منہ ݙکھلاویں، واللیل دے زلفیں والا۔ سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. سبحان اللہ۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درود توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا اے پاک محفل قل خوانی اچ مل ٻہݨ اپݨی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے تہاکوں علم ہے، اے محفل قل خوانی دی ہے۔ اساݙے محترم بزرگ، عاشق رسول، پیارے جماعتی چاچا چوہدری ارشاد احمد صاحب مرحوم، اساݙے بڑے خیر خواہ ہن، بڑے محبت فرماوݨ والے ہن۔ اللہ سئیں حضور دے صدقے آپ کوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے اور آپ دے تمام ٻچیں دیاں عمراں دراز فرماوے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عاشقو، اڄ اساں جہان دے وچ جیڑھے گھر وچ ݙیہدوں، ہر بندہ پریشان ہے۔ آہدن سوہݨا، ساݙے رزق دی برکت ختم ہے، سئیاں ساݙے پیار محبت دی برکت ختم ہے، عمر دے وچ برکت ختم ہے۔ یارو، کݙاہیں توجہ کیتی ہوے جو ہیندی مین وجہ کیا ہے؟ کامل فرمیندن وے اوندی وجہ ساݙے گناہ ہن۔ جے اساں گناہیں کنوں توبہ چا کروں، او ݙاڈھا کریم۔ عرشیں والا رب فرمیندے، إن الله يحب التوابين ويحب المتطهرين۔ فرمیندے، بے شک اللہ توبہ کرݨ والے کوں، پاک رہݨ والے کوں ݙاڈھا پسند کریندے۔ او یارو، بندہ نافرمانی وی ہوندی کریندے، گناہ وی کریندے، لیکن جݙاں نیر وہا ٻہندے، جݙاں توبہ دا لفظ الا ٻہندے، عرشیں والا ایندے سارے گناہ مٹا۔ سبحان اللہ۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے حضور کریم ہک موقع کچاری لئی ٻیٹھن، عاشقیں کوں سامھے ٻلہائی ٻیٹھن۔ یارو، اندازہ تاں کرو، او مجمع کتنی باکمال ہوسے، جتھاں لال حسین، وعظ سݨݨ آلا صدیق عمر عثمان علی تے بلال حسین۔ میݙے مدنی کریم ٻیٹھے فرمیندن، میݙے غلامو، بنی اسرائیل اچ ہک بندہ گناہگار ہا، ݙاڈھا سیاہ کار ہا، اوندی گردن تے 92 قتل دا بار ہا۔ لیکن جݙاں موت دے نیڑے تھئے، ول شرمسار ہا، روندا زارو زار ہا۔ دعا منگو نبی دے دیوانے، آپاں وی مرݨ کنوں پہلے رب کنوں شرمیج پووں تے ݙوہیں جہان رنگیج پووں۔ سبحان اللہ۔ میݙے نبی کریم فرمیندن، ہݨ جیڑھے ویلے موت دے نیڑے آئے، سر جھکائی ٻیٹھے، نیر وہائی ٻیٹھے، آہدے یار مرݨا تاں ہے، رب دی بارگاہ وچ ونڄݨا تاں ہے، ہووے تاں کوئی ایجھا عمل کریجے، اپݨے گناہیں کنوں پاک جیندے تھی ٻہیجے۔ مسلمانو، جیڑھے ویلے آس اوندے دل وچ آئی اے، آہدے یار بستی والا امام اے، ہوں کنے وینداں، اپݨے ݙکھڑے ونڄ سݨینداں۔ جݙاں ڳئے او تاں کوڑیل ہا، آہدے وے ہک قتل پوری انسانیت دا قتل اے، 92 قتل کیتی ودیں، اڄاں وی بخشش دا امیداں رکھی ودیں۔ ہٹ ول۔ جݙاں ݙٹھس تے کاوڑ پئی اے، آہدے جے میݙا 92 بخشیندا نی، ول 100 وچ ٻٹ میں کنوں تھیندا نی۔ مسلمانو، ہوں ویلے تلوار مریندے، اوندے ول ٹکڑے کر چھڑیندے۔ ہوں ویلے تاں کاوڑ اچ ہا، لیکن جݙاں ہوش آئے، دھاڑ نکل ڳئی اے۔ آہدے مینہ لایم کارݨ سکھ ونڈیاں، پئے پلڑے ݙوڑے ݙکھ ونڈیاں۔ میں مدت رناں، خوش تھیاں جو حضور کنے پُڄاں، لیکن اڳے 92 کوں روندا ودا ہم، ہک ٻیا قتل کر ٻیٹھاں۔ ہائے کیویں ویساں رب العالمین کنے؟ فرمائے ول خیال پیسے، یار ایویں ناامید نہ تھی، ٹر سہی، کوئی نہ کوئی کرم تھیسے۔ فرمائے اڳے ڳیا ہاں مولوی کنے، ہݨ ونڄ پہنچے اللہ والے کنے۔ خدا دی قسم، مولوی دا سمجھاوݨ ہور ہوندے، اللہ والے دا سمجھاوݨ ہور ہوندے۔ فرمائے ٻچہ کیویں آئیں؟ سئیں 92 قتل کیتی وداں، آہداں کوئی بخشش دا ذریعہ بݨ پووے۔ فرمائے نیر لڑھ ڳن بزرگ دے، آہدے ٻچہ، میں جیہاں گناہگار اوندی رحمت تے امیداں رکھی ٻیٹھے، توں کیوں ناامید تھیا ودیں؟ اے مونجھا نہ تھی، قرآن دے وچ رب خود فرمیندے، او بھاویں جے جتنی وݙا گناہگار تھیویں، مردے تئیں میݙی رحمت دا امیدوار تھیویں۔ مسلمانو، اے لنگر وی رکھیندے رہو تے شور ہی نہ کرو۔ تہاݙا لنگر ہی جب تک پہنچ ویسے تے انشاءاللہ میݙی ڳالھ مک ویسے۔ محبت نال سبحان اللہ آکھو جیسے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، او ولی دل ٻدھوائس، مونجھا نہ تھی، اللہ سئیں منیج پوسے۔ آہدے سئیاں جے میݙی دل ٻدھوائی، ول منت لاویں ہا، رستہ ای میکوں خود ݙکھاویں ہا۔ آکھے ونڄ پیا بیت المقدس، اتھاں رب دے نیک ولی متقی تے پرہیزگار ہن، رب رسول دے یار ہن، جیڑھے یاری رکھن ہنائیں نال، انہیں دے درجے بلند کریندے پروردگار ہن۔ آکھے جیڑھے ویلے ٹرے، حضور فرمیندن جݙاں روانہ تھئے، ادھ وچ پُنے، ملک الموت آ ڳئے، ملک الموت آہدے میاں تیار تھی، آہدے یارا تھوڑی موکل ݙیویں ہا۔ وستی تک نہ پڄݨ ݙیویں ہا۔ انہاں آکھے ہݨ تاں وی تھوڑا ٹائم ہاوی، سجدے سر جھکاویں ہا، اپݨے رب کوں مناویں ہا، لیکن او وقت چکئی کھڑی ہے، ہݨ تیار تھی ونڄ۔ حضور فرمیندن، جݙاں عزرائیل ارّی موت دی چلائی ہے، عاشق دے دل وچ امنگ آئی ہے، آہدے تھک نہ ٻاہیں تے نہ ہار فریدا، توڑے یار قبول کرے نہ کرے۔ جے ٹرݨ نی ݙیندا، جے تائیں ساہ ودن، سینہ رگڑیندا ونڄاں۔ حضور فرمیندن، تھوڑا اڳی تے تھئے موت آ ڳئی ہے۔ ہݨ جنت آلے فرشتے وی آ ڳئے، دوزخ آلے فرشتے وی آ ڳئے۔ یارو، انہاں کوں کئیں پچھا ہا؟ آکھو، اللہ سئیں پچھا ہا۔ اللہ سئیاں، توں تاں ڄاݨ ڄاݨ ہیں۔ جے دوزخی ہا، دوزخ آلے کوں پٹھے ہا، جے جنتی ہا، جنت آلے کوں پٹھے ہا، سارے کوں پٹھ ݙتی۔ فرمیندے، اتھائیں تاں ولیاں دا شان ݙکھاوݨا۔ حضور فرمیندے، جئیں ویلے دوزخ آلے فرشتے آئن، کاوڑے آئن، آکھے نے، جنت آلے، کیا کرݨ آیو؟ او اے 100 دا قاتل اے، ایندا کالا منہ ݙیکھو، آہدے او ایندے اندر آلی سونہہ وی ݙیکھو۔ آکھے 100 دے قتل دا بار چئی ویندا ہا۔ آکھے اے تاں ݙیکھو، ہݨ دھوکڑی کیݙے لئی ویندا ہا، ہݨ تاں توبہ دے ارادے بݨائی ویندا ہا۔ اللہ سئیں فرمائے، فرشتو، جھیڑا نہ لاوو، فیصلہ میں اللہ کرساں۔ اللہ سئیاں، توں فیصلہ کر۔ فرمائے نے، زمین کوں کچھو چا، جے اپݨے گھر دے نیڑے ہووے تاں دوزخ آلے گھن ونڄن، جے میݙے ولیاں دے گھر دے نیڑے ہووے، دوزخ آلے ولا ہٹ ونڄو، ولا جنت وچ عاشق ویسی۔ میݙے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے، حضور فرمیندن، جیڑھے ویلے دھرتی کچھیے نے، اللہ فرمائے، دھرتی، او گناہگار دا گھر آ، توں پروبھرا تھی ونڄ، او نیکیں دی وستی توں نیڑے تھی آ۔ فرمائے، جتھاں ڈھٹھا ہا، او آدھل ہئی، جیڑھا سینہ رگڑیس، ولیاں دی وستی دے ہک ڳٹھ قریب تھی پئے۔ اللہ فرمائے، فرشتو، اے میݙے یاریں دی وستی دے قریب اے، ہٹ ونڄو دوزخ آلے، ایکوں جنت نصیب اے۔ جے یار فرید قبول کرے، سرکار توں، سلطان توں، نہ تاں کہتر کمتر، احقر ادنیٰ، لا شے لا امکان وچوں۔ خدا دی قسم، جیندے نیر وہاوݨ تیݙے ذمے، درد کریم کوں سݨاوݨ تیݙے ذمے، گناہ مٹاوݨ ول کریم دے ذمے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ ساݙے نکھڑے سڄݨ بے حساب۔